سنگت، جیویں کہ ڄاݨدے ہو، میں اختر بھٹہ، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو، اختر بھٹہ ولاگ۔ سنگت، اڄ تہاکوں ساݙے مارکیٹ دے صدر نال ملے۔ صدر صاحب، کیا حال ہے؟ ٹھیک سائیں، دعاواں، شکر اللہ دا۔ طبیعت سے ٹھیک ہے، خیریت ہے؟ کاروبار دے حالات سݨاؤ، کیویں؟ سائیں، اڄ کل نا ٻہوں مندا ویندا پئے۔ اچھا، اچھا۔ بڑا مندا ویندا پئے، حالات خراب ہن، ملکی حالات خراب ہن، علاقے دے حالات خراب ہن، جنس اونویں پئی ہے، جنس اڄ کل وکدی نہیں، مکی دا بڑا بحران ہے جی، کسان ݙک کے ٻیٹھے۔ اچھا۔ اچھا، طبیعت ٹھیک ہے؟ سارا کم ٹھیک ہے؟ شکر ہے اللہ دا۔ گزار گزار ہاں، ٹھیک ہے؟ گزار گزار ٹھیک ہے۔ کیݙے ہوٹل تے آئے ہوئے؟ جی ہاں۔ چاہ پیوݨی۔ چاہ پیوݨا ہے، اپݨے پیسے نال پیوݨا ہے، اودے بھئی یا کہیں کوں آکھے سب پلاؤ چاہ؟ کہیں کوں آکھے سے کہ آپ۔ صحیح، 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 صحیح۔ اچھا، ٹھیک ہے، سنگت ہی ݙے کے ہوٹل تے پڄ ڳیا تھا۔ تے ہاں میاں، چاہ کوں چوکی دے رہے؟ 5 منٹ۔ ہے میاں، ہیلو، بݨ ڳئی چاہ؟ منٹ لاؤ یار، چاہ پلاؤ، ادھا گھنٹہ تھی لیٹ کیتی کھڑے بھائی جان۔ سنگت، اساں آئے ودے ہیں ہوٹل تے، اے ہوٹل چاہ بڑی مزیدار ہوندی ہے۔ ساݙا غریب آباد چوک بنل تے ہوٹل ہے، اتھاں ٻہوں رش ہوندے بندیاں دا، ݙیکھو ٻہوں زیادہ رش ہوندے۔ اے ݙیکھو، اے سارے چاہ پیوݨ والے جوان ٻیٹھن تے۔ چاہ پیتی ہے وے؟ جی، جی۔ چلو شکر ہے۔ بال بال ہوٹل ہے نہیں، ہوٹل چاہ اچھی ہے۔ ہوٹل دی چاہ اچھی ہے، ہنگل تو رش ہوندے، تاں ٻہوں زیادہ رش ہوندے۔ میرا چاہ تیرے ݙو لاویں تے ٹائٹ کر تے لاویں۔ چاہ تے پی ڳئی ہوئے؟ ہاں۔ ہیں؟ ملوائیں کھڑا کیوں ہے؟ مہربانی یار۔ چاہ دے کوپ ہی فل کر ݙتے کرے، ہاف چاہ، حالانکہ ٻہوں زیادہ تہاکوں پتہ ہے کہ اڄ کل مہنگائی ہے، اوندے باوجود وی اے جوان 25 روپے دا کپ چاہ دا ݙیندا کھڑے۔ ہاں سنگت، چاہ بݨ ڳئی، چاہ پیندے پئے ہیں۔ چاہ مزے دی نا سی؟ سائیں، مزہ آ ڳیا سائیں۔ ہاں، چساں آ ڳئے سی، فل چساں آ ڳئے نی۔ چاہ اے بس دیسی ماحول سی، پیالہ ݙیکھو نا، پیالہ سی، 25 روپے دا پیالہ چاہ دا ٻاہر ݙیوݨا۔ جی ہاں سائیں، دیہاتی ہوٹل ہے۔ مہنگائی، ہاں، ماشاءاللہ، اے چھوہر بڑے محنت کش نے۔ اے ݙوہیں جوان جیڑھے کھڑے نے، سٹوڈنٹ ٻال ہے نی، جو سویرے سکول ویندے، 2 وڄے دے بعد آ تے ہوٹل سنبھلیندے نے۔ شام تک بے تحاشا محنت کریندے نے۔ میں کہ سائیں جیڑھے ݙو ٻال آ ونڄن، چاہ ڈبل ہوٹل تے لائن لڳ ویندی ہے۔ وچ جناب لاچی، سونف، بڑی وی آئی پی چاہ پکیندے۔ جی، جی، چاہ ماشاءاللہ ٻہوں اچھی ہے چوک ساݙے تے۔ تے لہذا سنگت تساں آؤ تو کتھے چاہ پلاؤں، بننے والا چوک ہے، غریب آباد چوک، بننے والا گوگڑا روڈ تے۔ زندہ باد۔ ٹھیک ہے سنگت، ہݨ ویندے پئے اپݨی دکان دے اتے، اتھاں کنے ویندے کوئی سنگتی ہے، انہاں کوں ملدے ہیں، گپ شپ لیندے ہیں تے محبتاں ونڈیندے ہیں۔ ٹھیک۔ سنگت اپݨی دکان تے ویندے پئے ہیں۔ جوان خواب والی آندے۔ ماما کیا حال ہے؟ ٹھیک ہے؟ جیسے جے۔ ہاں سائیں، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ خیر ہے، کتھاں غائب رہ ڳئے ساری مار؟ ہاں سنگت، آ ڳئے ہیں، دوست کھڑے ہیں، ہاں سائیں، ٻیا طبیعت ٹھیک ہے، فٹ ہے؟ الحمدللہ۔ موجاں لڳیاں پئین۔ خیر ہے، کتھے ڳیا؟ میں سائیں ڳیا ودرا ڳیا لودھراں، ولاگ نہیں بݨا سڳیا، لیکن لودھراں ودرا ڳیا، لودھراں ہݨ واپسی آیا۔ تے میں کہ چلو، زندگی دی فل خیر ہووے۔ میں کہ سنگت، بندہ چاہ کے تساں اڄ بابا آوے کیا؟ سنگت وچ میں کہ تھوڑی جہی سوچیندی پئی ہوتی بھی ولاگ شلاگ گھٹ بݨے، سنگت تھوڑی جہی ٹینشن آئی ہن تے تھوڑا جہا اڄ کل تھوڑا جہا ماحول خراب تھیا۔ ماحول تھوڑا خراب تھیا ودا، ایں وجہ کوں تھوڑی سیٹنگ میٹنگ کر گھنوں، دکان چینج کرݨ ودیا تے ایں وجہ کوں تھوڑا جہا ولاگ تے اتنا نہیں سے آندے پئے۔ باقی تہاݙیاں محبتاں ہن کہ تساں ساکوں اتنی سپورٹ کیتی پئے، ساݙی سوچ کنوں ودھ سپورٹ کیتی پئے، ساݙے ویڈیو ݙیہدے پئے، تہاݙے کمال محبتاں ہن۔ ٻیا کوئی نویں تازی نہیں؟ ٹھیک ہے، چس ہے جی۔ الحمدللہ۔ ہاں، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ اچھا ٹھیک ہے سنگت، ہݨ ویندے پئے تھوڑے اپݨی دکان تے، دکان